آ کے۔ واہ واہ۔ ٹر ڳئے ہک وار میکوں میرے دل کوں ݙکھا کے، ڳولا می جیکوں وقت دی دیوار ڈھہا کے۔ خواہش ہے ولا ول کے او وقت وی آوے، رل ٻیٹھوں ہا ہر کم کوں ہک پاسے کھڑا کے۔ واہ واہ۔ اور میں روز سوچینداں کیجھے لوک او ہوندن، میں روز سوچینداں کیجھے لوک او ہوندن، کھل ہس کے جو ٹر ویندے او کہیں کوں روا کے۔ واہ واہ۔ اور ہر عید تے آہدا ہے آندی عید تے آساں۔ رضوان بھائی، ہر عید تے آہدا ہے آندی عید تے آساں۔ نجیب اللہ بھائی، کہ ہر عید تے آہدا ہے آندی عید تے آساں، ٹھڳ ویندا ہے او شخص میکوں ایویں ولا کے۔ اور قابل توجہ ہے کہ مل پیا کݙیں اونکوں میں ڳݨ ڳݨ کے سݨیساں۔ مل پیا کݙیں اونکوں، بھائی عمران تے بھائی شیر محمد، اے تساں بے وفا بھرا ہو ݙوہیں۔ سدھی ڳالھ منہ تے آہدا پیا۔ تے مل پیا کݙیں اونکوں میں ڳݨ ڳݨ کے ݙسیساں، ہک ہکڑی کریساں میں سبھے یار سݙا کے۔ اور کرونا دے حوالے نال ہک شعر ہے کہ ہک ٻئے توں پرے رہوݨ، بندے کٹھے نہ تھیوݨ۔ واہ۔ ہک ٻئے توں پرے رہوݨ، بندے کٹھے نہ تھیوݨ۔ گھن ویسی ساکوں اے جئی وبا انج کرا کے۔ اور سالاں دے ورق پھول کے فاروق میں ݙیدھاں۔ واہ واہ۔ سالاں دے ورق پھول کے فاروق میں ݙیدھاں، ڈھڳ عمر ڳئی ضائع صنم دل چ وسا کے۔ ہائے ہائے ہائے۔ اور مل پیا کݙیں اونکوں میں ڳݨ ڳݨ کے سݨیساں۔ مل پیا کݙیں اونکوں میں ڳݨ ڳݨ کے ݙسیساں، ہک ہکڑی کریساں میں سبھے یار سݙا کے۔ ہر عید تے آہدا ہے آندی عید تے آساں، ٹھڳ ویندا ہے او شخص میکوں ایویں ولا کے۔ اور جناب، اساں ہݨ سݙیندے ہیں اس پروگرام دے اخیر اچ ساݙے ٻہوں ہی قابل احترام